انت دارو سمعت لهم فيديو نكمل لينا نحن سيرواتكمنا أو أسر بيتنا زلنا بجهم حساب الصلاة عليك الله اسمع له من زيادة هيوته ده الحمد لله اوكي عليك الله نحن سي ابو اسر بيت اللي باينات زلنا اوكي تزارب سمعك الله دفعنا نيرنا اوكي شاوينا نيرنا 3 ورح ملء حجها اني ابو اسر بيت سالسه كلتا ورحنا غيرنا ولا حنت فتح سينا دمص تكون لنا ما قالنا نحن قدم حجو اسكا فيديو خفتو بوست تبعنا زنبرنا مسمر دي مسمر يا جايز هبن بوست تبعنا زنبرنا محجينا فيديو خفتو حبينا انا ندول لك زلنا تخينا فيديو مفات علينا اوكي شهراي حسب يا ابي الناس لا زلنا يا أبينا هالو دندني هندشة كاتاك دامليون بقى انت هذا اخوينو تاك تقوركو هذا تعبدلو what is happen ترى دي وات دلله what is going on ميلي مرحبا سمع لغي ما تسلعي ما تنزل انت داعي تيسر فيديو بخفت يوم بخفت لنا أبي نكاي فتا زلكم لازم تعملوا سنايت أشمنايت مليون نجوز سلام عليكم وعليكم السلام لك الله جاحوي انت اخوي نقن تاك دا ابي زلون من زني وي فقفت تراونا كم حدش يملس على واتي عند يوتوا يا واتي يوتوا اسكا ولا واتي خطوي سيستر እሺ ታግ አብዩኒ ገበላብላለው ከደንደን እንታይ ኮይነሲ እስከ ኮምፕሊትሊ ታኾን ዳያደላ ደንደን ያቤ ካሎት እስከፈቱን ነው ህጂ ደንደን ታኾን ዳያደላ دام قاعد برازري ابو سوري زعك بيلا كمي امان دي بيلا مشتي كمي هو هذا انت يا اخوي انت اسكتون مسمر دي ولا اسكتون هوتي هاتي رايكم الله ده جايز اسكتاب قول لي جايز هنسى اسكتاب قول لي اسكي تاب قول لي اسمع الله ده اسكي جنا جيم اوفر اسكت ملي ولا انت بقى بينا صنيحني انت اجي خميلو اسمع الله اسمع راس ما صنيحكو غن انت يغبر صنيحو انت بس ولا انا تكست كسرتكو سيابي نصنيح ملستي يملت مش قاعد فتن كوبلينج بروس كله كوبلينج كغور جايز كوبلينج ورنا حنسا هجي تونا يسرح له دو اسكا كوبلينج اسكا حنسا غور لي كوبلينج حنسا كوبلينج غور لي فاميلي كوبلينج حنسا كوبلينج تاب دي كونس كوبلينج ترى كوبلينج تفضوا ديهم كوبلينج ابي تركب ابدي انا تاشم هاب اخريكم يا محمد يا موبايل شارتك حبي وداله اتا عرو زلا بጫፍ ደላ عرو نعم سارمكم شير كوبلينج زملكم مصوكم عند حلالكم ابا خلا شير كوبلينج تخيدا ማለት يا مان ስለዚህ ኩላኸትኩም ታሽ መጎራ شير كوبلينج دحرارمكم
ዝኾነ ኮምፕሌን ሓደ ግዜ ስለ ድመፅእ ንሱ ይመስለኒ እቲ መስመር ተኣሽሙ ዝገብሮ ዘሎ ካብቲ ማሊኣ ከማ ጀሚራ ሓንቲ ግዜ ሸር ኮፕሊንግ ግበር ወስክ ሓንሳ ኮፕሊንግ ወርለ ፋሚሊ በጃም ሓንሳ ኮፕሊንግ የኪሶም እቶም ቆልዑ ዝኾነ መልእኽቲ ነይርዎም ክኸውን ይኽእል ግን መስመር ስለ ዝኣበየ ሕጂ ተቋሪፁ ብዝኾነ ብሕማቕ ከይርዶ ቃላቶም ቆልዑ ያ ኣበሎ ኣለዋ ዶ ኣብ ታሕቲ ፅንሓተና ኣቲኽን ዝነበርክን ዝኾነ መልእኽቲ ተሊክን ሓንሳብ ፅንሓ መስመር ሕማቕ ኣሎ መስመር ተኣሽሙ ስኮነ ተኣትዋ ማለት እዩ ሓንሳብ ግን ሸር ኮፕሊንግ ግበርሉ ዳማ ሓንሳ ኩላትና ብሓንሳ ማለት እዩ ታፕታፕ ኮፕሊንግ ንግበር ታፕታፕ ኮፕሊንግ ንግበር ብሓንሳ ፅቡቕ ኣሎ ኮፕሊንግ ነድለየና ሓንሳ ሽሕ እትዋ እሞ ኮፕሊንግ እንዳመጋ ሽሕ እትውልና ኮፕሊንግ አላ ዲታ ዋላ መጽ ያላ እትዋይና መጽ ይኸዶ መስመራ ሕማ ኣለና ይዘቐላ سلام سيستر مشاكل سلام سلام جعبيا قبل بيها اللغم قبل بيها اللغم أجوهن انت حاجة استدلال يا الله هجي انت معنا براتي هجي تزارنيت مديرنا كلنا تحلالكم من ايلنا مبقى يكون مفتح اتصالاتكم وتعرفوا تدلال يا مسج عليكم جفاخنا قالنا نخلي بدنا نقولوا بتعم ما قالنا من الله يزبونا نقر قبرنا سمع قبرنا حجي حجي تزارنيت قال اسم بيت كريم بلنا له سمعنا ابو سربيت قال لغن هجي ابو سربيت على لغن زحواتنا ميت سمعنا لغن لغن اللي حد اليوم سمعنا لغن طبعا حنت خزارب تخلدو نعم السبت كلتينا ون انت سبتاش مغبري اجلام يا كتعرفوا انت كنقبرو نخل الله نعي هجي نغرانو مو اتي تدوليو مو نغراني اتي سقم تدوليو مالتي هجي اما عسرتي نحلاسي أبيت ما سرتي هذا لنا كلاتنا خاطر تدفيرنا يا تردي كلمي أنا أدخل أدم سبعة كمان لهم كلكم هزبي انتهي مع أنت ودي وين حواتي أتم رأيو ما تا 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 تاي ما تودي وين مشاكل أتم سبعة قلنا نقبر أتم سبعة قلنا نقبر بجاهم تريوانا لهم مساكين يا قلنا نقبر بجاهم بقى قلنا نقبر تبوتا قلنا يا حبانا دخون سبعة أبزر له ولا دخون سبعة سايز قبرون بجاهم يا تريوانا لهم جن حواتنا مشاكين يا تريوانا لهم مشاكل قبل بينزلوا مشاكل يا بملنا قبل بينزلوا با انتي معتي ودي بجاومنا حجزن اجوكم حوادي معري ميلي هج انت هيدي ما تصدم ميلي ها سامعنا الله مش حجتنا اللي بياسي خمزي حج المجمريا جزن نفلط يكونن ندي حج كل جزء ساعتن كاع تخلو فوق زدليا ملأخت طرح خلفان يرون تحج زدلين زل حجز وين تي اندلين زلوا وين ابتسم كوفيتنا زلوا دين جيفت دلين ما جيفت تمص وانت سلخو تصدين دلين نحن عسوطت نغرنا عن حجزن نخبر نحن عس منغستي كونان قبل بيا الناسي منغستي كونان كنوصنا ينخلدنا ግን ግዚያው ነገር ካብ ዝብዚ ሕጂ ንግዚያው ዝደለ ሓገዝ ተሉ ጥራይ አንተ ግዚያው ሓገዘን ከሓታ ዝቀላ ማለት እዩ አቤሎ አሙ በአለም ካን ወጪና ነው ጻኽወኒ አለኸ እንደው ስደዳሙ አለኸ ነው ህዋተይ ደለኸ ሰማዕና አለ ነናለን ወላ ይሰማዕ ያለዋን አለኸ እንደው ህዋተይ ኣለዋዶ دحن كنملسنينا مو دخون انتاي
እንታይ ዘድልየን هو نبعنا نايتنا دانا له حجزات واي كوسيت سدن حانت سرط بدبلت تعرفوا تدل زلو ملت تسامي انس تعرفوا دلين زلو ملتي اش ميغبر مخنياتو نحنا كنحجزن نخل كم زغزياو نغرينا كنحجزن نخل نبر قبل بيا خدنا نوصن اي نخلنا مخنياتو عقمنا يكون admi nimiki bushta atas turkobo rada ይገራልኝ እንታይ ተተገብራ ሓይሽ ሶም ካትሪዎን ኣለዎም እንታይ ናሞ ሰላም ሲስተር ሰላም ድምልሓወይ እንታይ እስካ ኣብ ሊብያ እንደነራ ኣነ ሕጂ ኣቴን ኤሮጳ ማለት እንድሕር ከምዚ ሰብ ዘውፅእ እንገለ እንድሕር ኮይነን ኣውለው ዘውፅኡ ክንተሓባበር ንኽእልና ሰንተ ኣድራሽ እንጥራይ እንገራና ማለት እዩ እጅብቲ ሓታ ሃሊኽን ሓደ ሓደ ግበራሞ ክንተሓባበረ ክልና እንድሕር ከምኡ ተኮይና ፕሊዝ ሓደ ሓደ ግበራ ይሕዋት أبي بوتا خمسة لخن قلمل أب أسر بيت أبي بوتا أبو سلم زبها أسر بيت نيا والد أو تأثير نيران بالبتا أو خيكون قال أسر بيت كأب دحرينا سلا أو يوم قلت لزلو أبي بوتا لخن كل نجرانا بليس بيجانا بتاعته هذا حد حد جرا ما كان الله عندنا تعبني إيشي سلام سيسري يا حجتي زدلين كل نجر كرز عبيلنا أبي بوتار لو أنت يدلين أنت يقبر يدلنا كرز بيل أنت تبلنا بيلانيرو يا الله غسيسري ومشاكل يا أخي دحين كاميرا خنا عشان كنت تزارع واتخلاها نحوات ديبامو تزدليك النجارات تزارع وشعو مالتيو تغندنا يدحندنا هيوتن يتخالب زي قد قاطمو بزحيو من سير تراوسي أما قد زهون نجار قبل بياريو بكالس ብዙ حاجات يموي نعنجن حج زلين زلو هتص اكسايز لزخونه حاجه ስለዝኾነ አግሂደን እዝን ይበላናሙ ትዝለها በዝን አቅምና ንሕግዝ ማለት እዩ ያ ደሃን ተግመለን ሰናብታሽሙ ይጀሏን እንደ ተረጋግን ካልማልቲ መጻ حج خندنا كيملሳ ማማዓው ሓደ ጻይፋል ካለ اسكي ما يبفتنا يا سداد بلي سداد صاحبك سداد لي والله يا مثلا اوكي مسمار كم تعمل معي دلو سلام حبتنا سلام يلا حوي بولاويس ما تيونا كو قاريصنا يو سميخانا حقي صقمنا كله اوكي بوليس ماتيكم هو بوليس ماتينا صنحينا عطينا حقي انت اسكمل يلا حوي نحنا خافتهم 50 شح تواهيلنا لعل 300 زنبرنا بزحات زموتنا سبات ندينا حجي دارقا خلطة ورح جيرنا لنا زخابنا أتو مالت سكاب حجي ولا أنت فتح زهاونا نجاري لأن تردي كامل لحوي أقولات بيننا إلى زلنا أودات كا بيننا يمزلو حجي خانسي لو مخا حتيتنا يتسني هنا اسكنتاي لنا لو مخا حدا دحر رمضان كتوت يوم تهيلنا نيرنا مجمرة مسانا زنار 4 والد وسيدومون بزي سرت بهالبوطة لان إحنا إجلابيات بهالبوطة يا زلنا سكاب حجي ولا حنت فتح يتو هاونا أبز خلطة ورح جيرنا لنا أفتز نبرنا يا خاني 3 ورح جيرنا نحنا استعمينا حماق زلنا ولا مجون بجنزبنا حولنا على نبلع تليفون كم تزولك هذا اللي هو أيفل أي بيلنا أنا أتينا أنا بستردي كلام اللي حوي سلازم زم حواتي معاري زجبر جيركم مع بإجلابها زبها البوليس تبعنا زلنا زخون بقى سهم كلهم لنا علىهم تيك توكرات في مسات زلهم تتحاوركم لنا نحن خنوت نخل تزي كوين خابزة وتيومنا ويكم زوستنا ونا يفلتن قام حدش كحج خانتي جميرة مالو سرحنا ولا حنتي باب حوش عبي جزا خنا توكن سرحنا ولا خامت يا جميرة مالو تردي كم اللي حوي سلازم سيكونات ناس أمنتي كم زلونا ينفلت إنسان حون بابا حدا وسيدهم نبي كم زوتو ناس نفلت ولا حنت نجاري بالله سلازم حواتي نحل ناس ولا حنت حزنا الله نجرب زي بالله أو ندكس أو حمام يعني ندكس لنا حمام أو مدكسنا أو نولع بقى حمام ينزل لنا كلاتنا حموش تروح درجة
ምግቢ ዝበሃል ጥዑይ ምግቢ ይረኸብና እንዳርጋ ደም ወዲና ብሕማቅ ኩነታት ኢና ዘለና أجون دعنا حتى هجي تكند هجي سي هجي جنزب كفيل كني خن كتوقع تخلى يمدوا لهم زلوا السمكة هجي زقول داي كمنتري و يا هجي انتايو تردي خناني تبغى زل خنا بزيادة كلنا نسمع لنا إن كلنا تما جزء زلنا ما نصحفه حجنا عخنسي مهنياتو نحن ما تينا هنو تاكن بحنت أي نخلينا جن تكون جبرا نخل تبع عقمنا جن وي إمرجنسي حاجز جنزب دي قم تدلي هذا اللخن وي تتدلي أزل لخن سي تنت بدلي خن هذا اللخن ترى تحجز اللي كنزل قدامه وحجز وي كتوصل على تخلى من جدي إن دحر الله خينو خاونا وحسبتها قدنا مالتي سمعنا لك حبتي أجي أتي نحن سي بزيادة حنسا فيديو كتكفتا تتغلى خاط صبغ نيرو لا عن فيديو ده حنسا قام يقول ميلي ولا دريد يعني سلازخونا داس فاهم فيديو ده حيل انت اسك يحوات اب ليبيا نفلطهم سبات حواتنا جلس لزلو ابي بوتا علخن دويلهم لكن كهرباء نخول اليوم ببحاده كفيلهم جنزب كوصخ نخول اليوم واحد سخنسي زاد ليك هجي انا ابدا حتى كن هجي زاد ليك نزلو جنزب دي زاد ليك نزلوس ولا جاس immigration مسيخا هاي زاد ليك نحنا نخنوص طرح دمص خد كوننا نخنوص طرح خابز زلنا هنا ندل نبر جنزب يكونن نحنا ممصنا سي نتراغلسيو 3 ورحي 50 شحت حاتنا حبترن امهرنتن الى نيرنا حجي أبيناي أبناي معك سايد خندلون أب سمساري ويس أب أزاربنا با حنسا كنزارب قدام حنتك زيد عني تزارب سلام سيستري أبينا اسر بيتي غزل الله هذا الجابة لا تكا مو عبد حريت مالدي عبد حريت غزل ترابلس يلغن مالدي لا ابي اجلابي انا بمنقاز طقا ابي اسر بيت دي خنزلخن ويس ام مخزن يخنزلخن ابي اسر بيتنا زلنا كم مخزين بوليسات مصي موصينا ابي اسر بيتنا زلنا موتن بوليس كنت حجرنا اسر بيت لنا اسكاب حج تماعي يبلنا انت يخوم كما يخوم زلنا سبسي ولا حدا نغير يبلنا وم الجاباسي لو ما خاطر اب لومي تزارينا يوم كان مالكاز ولا كنقيرك كنقول لهم نقا حميمنا مرحاني ولا حنت تركب يكالنا ني حوا امينه ما ابو عدل اسكي عدل هابو تمقدم ايش تزارب املاح ناخن موات يفطر لكن كلا يالله بسيلكم زي قدم ينير بغنزب موصا زين الجابيا دحرت يندلو بغفر يندلو ترديكم او موصات بحال يلن كاو قدم ناوشت ناب كتما يمصوم نيرم قدم لوم غديفمم انغورا وس حواتنا لو بلقالو ورا 10 تحجم سابترابلس تاسور سبات لو في ختمه شحن $7 كفل لهم نخنو صار كيلوم شحن 7 كخفلو ميله ترديغا ايكوني لهم غديفنا بسلت بالموصا بالليبيا غديفمم يتالو يعني يوروب اقنم تشريفاتم لنزمريهم رديغا بو غديفمم موصات بالغديفمم املا موص افتركم قال ليبيا وين كاسفورت كلنا بينا حليفنا حج ان شاء الله ولا جنزب كفيلكا دوص ነገር የለን دخون ነገር ትድመጽ አይን ፍታህ تبع ابراهام دي قالك نزارو مصفولو ሚና بوشتي دخون አይነት ነገር ድመጽ እንተ ኮይኑ بعل جورج قال بحال دلو እዚ ገንዘብ ከፊልካ ብድህር ድመጽ قال بحال ለውጥ بحال ነገር የለን ካላይካ እዚኦም ህዝቢ ዘንድመጽ ድሓን አምላክ መዋጽ ፍጠርሎም እዚኦም ኤርትራውያን ኣብ ድህር ይደለኹም መንገድ ለና ሊቢያ ድባል ነገር ብዙሓት ፖስተር ብሰባት የሪያኑ ብዙሕ ነገር ጽፍሎም ኢና ንዑምሪኹም አይትምጹ نيبولو بعدنا بعدنا نطفى لنا ترديو نيبولو ولا حنت مصفت حيلن بغنزب كاد مص ነገር የለን ولا حنت በቃ ገሪፎም انا ይብለቃሉ حاوي ያለኒ እዚ በገንዘብ ወጻር ገለድ ባል ነገር አብሊ ቢያድ ለሰው ወላ ይቱ 4 ወር ሕሙድ ተአሲሩ ለብለቃሉ አቅላይ ጽይብን ዋትና ድምጽ ኹኑና እንድብላ ዘሎ ንሕና ካብ ሰኻለና መጠን ማለቲ ድምጽ ንኹነን ትሪዋና ኣለኹም ካብ ዝሰራ ዋሪሕን ገይረን ዘሎ
ካብ እስር ቤት ናብ እስር ቤት ካይ ሰጋግርዎን ኣለዉ መሻኪል ወላ ሓንቲ ስታይ ገብራይ ካኣላ ናብ እጅላብያ ዘለዋ ስለዚ ኣብ እስር ቤት ኣብ እጅላብያ ዝኾነ ኣብ ሊብያ እትዮም ዝምልከተኩም ኣካል ተሓገዙ ትኽእሉ ዝኾነ ዓቕሚ ዘለኩም ሰባት ብዝኾነ ይኹን መንገዲ ማለት ክትረኽብዎን ትኽእሉ ተትፍትኑ ዝበለፀ መንገዲ ነይሩ ትሕግዝዎን ካልእ ሰባት ኩልና ነገር ማለት እዩ ምሕጋዝ ማለት ኩሉ ነገር ዝከኣለካ ስታይ ብንዋይ ገለ ማለት ኣይኮነ እንታይ ደኣ ኩሉ ነገር ዋላ እቲኣ ሼር ምባል እውን ምሕጋዝ ስለዝኾነት ኩላትና ማለት እዩ ነዚኣ ቪድዮ እዚኣ ናብ ነፍሲ ወከፍ ሰብ ሸር ክንብላ ነዚአን ኣሕዋትና ድምፂ ክንኮነን ትሕትና ሓተኩም ኣለኹ ማለት እዩ أنا جن حنت حتى نيرات ندحر سمعنا هلين ترجعني كم في تماتات خمسي كفيل كن يهون تجأوي هون ويس بت منجسي تجأوي هون كم زي قالوا ولا كفيلهم ترجعني ببحر تزاربه ببحر هو الشيء تزارب تسمعني ቅድሚ ሕጂ ካብ ሱዳን እንዲና ብሱዳን እና ተበጊስና መፅና ካብ ኣዲስ ኣበባ ገለ ያው ሕጂ ከፊልና ኢና ወፂና ተበጊስና ካብ ኣብ ሱዳን 9000 ኢና ከፊልና $9000 ኦኬ ጋውና እዚ ኢድ ሰብኣይ መሰረከበና ተጨዊና ንሱ ሕጂ ዘመሓላልፈኩም ዲዩ ናብ ከፊልክና ኣለኹን ኢሉ ኣብ ሊብያ ተረኪቡ ናብ ትራፕሎስ ከብፅሐና ማለት እዩ ሊብያ ድንበር መሰገርና እሱ ግን ያብጽሐክና ኣብዛ ዘለኹና ኣጽንሐክን ማለት እዩ ኣኪብና ቅድሜና ናይ ባዕልና መኽዝን ካብዚ ናይ ባዕልና ሰምሳሪ ዝተቐበሎም ሰዓት ቅድሜና ዝተበገሱ ማዕተ ወርሒ ዝገበሩ ዳርጋ 3 ወርሒ ሰብ ንኣከበ ነይሩ 4 ወርሒ ኦኬ ሕጂ እንታይ ተቐንዲ ብናይ መን መፅኽን ናይ ብዙሓት ኢና ብናይ መን ተበጊስክን እቲ ሰምሳሪ ናትኩም ናይ ዓረዛ ዝበሃል ሎ ዓረዛ ዝበሃል ሰምሳሪ ዳንኤል ዝበሃል ሰምሳሪ ሎ ተስፋይ ወይ ከዓ ተስፋይ ሜቢ ትፈልጥዎም ትኾኑ ኢኹም ኩሎም ሰምሰርቲ ናይ ዓረዛ ናይ ዳንኤል ሳልሳይ ናይ መን ተስፋይ ጃዕፈር ዝበሃል እውን ኣለና ዳንኤል ተስፋይ እዚኦም ሕጂ ኣረኪቦምኹም ከፊልኩም ጥራይ ስም ኢሎም ኣለዉ ብዛዕባኹም ሳይግደስልኩም ኣለዉ ሙጮ እቶም ናትኩም ሰምሰርቲ ባዕሎም መውፅኦም እንታይ ኢልና ንሕና ብዝሰማዕናዮ ዘረባ ማለት እዩ ሕጂ እንታይ ግበራ መሲልክን እንታይ ግበራ መሲልክን ዞም ኣብ ዘለና ኩላትና ብወንዲና መፂና እቲ መንገዲ ኩሉ ወላ ከምኡ ተዘይጋጠመናስ ኣብኡ ስለ ዝነበርናዮ ወላ ሕጂ ዝንዓኽን ኣጋጢምክን ኣሎ ኣብኡ ኮለና እውን የጋጥም ነይሩ እዩ ስሕት ኢልካ ማለት እዩ ሕጂ ንስኽን ክትገብሮ ደለክን ቀንዲ ነቲ ዕላማኽን ነቲ ናብ ዓዲ ሰብ ንኽትኣትዋን ኢኹን ትገብሮ ደለኻ ትረራ ኩሉ ዘጋጥመክን ኩሉ ከኣሊ ንኩሉ ደቂ ኣንስትዮ እውን ብዙሓት ስለ ዘጋጠመን ኣጀኹን ብዙሕ እዙሲ ንዓና ሓድሽ ኣይኮነን ማለት እዩ ከምዚ ዓይነት ደቂ ኣንስትዮ ገለገለ ማለት እዩ ሕጂ ኣነ ክብለክ ንኽእል ክሳብ እቲ ዕላማኽን ተሃርማ ኣጀኹን ፅንዓ ንሕና ከዓ በዚ ስኽን ትለእኻና ድምፂንና ክንኮነክን ወይ ብገንዘብ ድዩ ልኢኽና ክንሕግዘክን በዚ ኣለመለይ ክንብል ማለት እዩ ብፍላይ ካዛ ሓጂ ሓፍትና ኣትያ ፀንሐት ጓል ማዙ ክትሓተልክን ወፅያ ኣላ እሞ ድሃይክን ፈሊጣ ወይ ብኡ ዘሎ ሰብ ንኽሕግዘክን ክትሓተልክን ወፅያ ኣላ እሞ ካብኣ እንታይ ከም ትብለና ክንሰምዑና እሞ ብዝኾነ ኣጀኹን ቀንዲ ታይድ መሲልካ ዝገርካ ማለት እዩ $50,000 እንዲጠይቕና ብዙሓት ሰዓትን ሞይቶም ናይ ኣሕዋትና ማለት እዩ ናይ ደሓን ዝተረጋግና ነይሩ ኣብቲ ዝነበርናዮ ብዙሕ ግፍዕ ነይሩ ፅናሕ ሓዊ ኣሚን ኣዛርበን ሓንሳ ፅናሕ እቲ መዓልቲ ውሕድ ክመስል ይኽእል እዩ 3 ወርሒ ማለት እዩ ዘሕለፍናዮ ስቃይ ብጣዕሚ እዩ ከቢድ ብጣዕሚ ማለት እዩ ሰው ምዃንካ ማለት ተዘሪቡ እውን ኣይውዳእን እዛ 50,000 ሕጂ ንኩላትክን ድዩ 50,000 ንሓደ ሰብ ውልቀ ሰብ ብዶላር $50,000 ንሓደ ጓል ኣወዳት እውን ኣለውና ብዙሓት ከማና ማለት እዩ ንሕና ሕጂ ብዛ እስር ቤት ዘለና 25 ሰባት ኢና ኔና እዚ ሓንቲ ዝተወቃዕትለትና ክንደይ ኣለኹን እሞ ክንደይ ኣለኹን ኣብኡ ዘለኹን ክንደይ ይኹን ኣብዚኣ ዘለና 25 ኢና 25 ንሓንቲ ሰብ 50 ሓንቲ ከዓ
ሕጋዊ ላይ ይዛረብ ከለኹ ሓንቲ ሕክምና ኣታትና ኣብኡ ብጥይት ተወቃዕቲ እጋራ ክልቲኡ ማለት እዩ ሕጂ ናታ ድሃ የብልናን ጠቕላላ ሰላም ኣብ ሕክምና እያ ዘላሳ ኢሎምና ሽዕቱ ካባና ናብ ሕክምና ኢሎም ፈልዮማ ኣምታይ ከም ዘላ ይንፈልጥን ኢና ሰላም ዲክ ንዛረብ ዶ ተዛረብ ኦኬ ማዓኒ ሚላ ዓርከ እንታይ ድመሲልካ ሕጂ እቶም ኣርባዕተ እውን ፈልዮም መውፅኦም ኣለው ፅራሕ ካባና እንታይ ከም ዝገብሩና ኣይንፈልጥን ኢና ወድሳ ኣጆ ክዳን ዝብሉና ብዙሕ ነገር እዩ ሕጂ ብጣዕሚ ስጋኣት ኣለና ሕጂ ሲ ኦኬ ሕጂ 50,000 ሕጂ እዚኦም ሒዞምዎም ዘለዉ ሲ ሸፋትዮም ማለት እዩ እዚስ ሕጊ ይኮነን ሒዝኩም ዘሎ ኣብዚ ሕዚ ሒዞምና ዘለዉ ሕጋውያን ሰባት ኢና ኢሎም እዮም መፅኦም ካብቲ ገዛ ዘውፅኡና ማለት እዩ ግን ሕጋውያን ኣይኮኑን ማለት እዩ ሊብያውን ደሞ ወይስ ሚላ ዓርከ ትንዛረብ ሚላ ፖሊስ ናይ ሊብያ ኦኬ ሊብያ ኣለኹ ንዓየ ዛርበን ኦኬ ሊብያ ኣለኻ ዘለኩ ከም ትሓስ عندي ندايك ماشي قلنا احنا نفتح نركب نقواتنا ترديك هذا جديد شرط واحد انت تطور حجرنا تنحمو حفتنا ابزل لحد ليبيا دلو يزاربكنا له ملسبكنا ليبيا لازم ساهم كان بحدش تزارب برازر تعال وان داي ليتس جو من يزارب ثانيه وان داي يا ليبيا دلو تحت له اوكي مسمرنا ليبيا مسمر خو يكون حنت غزير حنتصبيمو يا كان حجن انتاي دي نتو ما ليبيا دلو يم صبو غير محبريتا خونا دهلو فلاي تما ود نبرو كي تاثيرهم دي نبرو سميم كان دزفلطو اسك مانو يا اوكي وان داي دحان سغاب سود مصب قال سبي زارب قال سبي زارب هو انا حنت خليفنا يا دحان ابدي سر بيتهم جيم اوفر يزارب ابدي كون سر بيتهم داتوها ابدي كون سر بيت اتهم بقى او يا ساو خاجله بقى خلاص ገንዘብ አይተከፍልኝ ካል በቃ አውስ ጋር ሕጋውያን ብቀንበር ሕጋውያን አይኮን ማዓት ሓሽሽን ገለ መለን ስሒቦም በቃ መስዮም ጠውጆም ገለ ይሃርሙካ ማዓት ንምንታይ ያ አይደን ነው አነ ወልፀይ ግን እንዳይ ተዛረቡስኩም ንባዓት ስዕረ ንሶም ካብን ደልዩ እንታይ እዩ ገንዘብ ዲ ወይስ ከምዚ ትብሎ ዘለኻ ጥራይ ኖ እንታይ ድመስልካ ብራዘረይ ገንዘብ አይኮነን እዚኦም ሕጋውያን ድብሉካ ሕጋውያን ደይኮኑ ሲ 3 ዓመት 4 ዓመት ተቀመጡ ለው ይሕዋትና ሕጂ ከምዚ ሕጂ ንሕና ሓንሳሞ ኩላትኩም ኣነ ክፈልጥ ደልየ ዘለኹ ሕጂ እዚኦም ሰባት እዚኦም ሸፋቱ ድዮም ገንዘብ ድዮም ደልዮም ወይሲ እዚኦም ሰባት እዚኦም ሲ ፖሊስ እዮም ኣብ ትሕቲ ብሕጊ ዝመሓደሩ እዮም በቲ ዓዲ ዝመሓደሩ እዮም ብዝኾነ ይኹን ሲ ኣብ ሕጊ ጠሪዕና ንረኽቦም ንኽእልና ሕጋውያን ኣይኮኑን ሓቢቢ ሕጋውያን ኣይኮን ተረዲካ ሸፋት እዮም እዚኦም ሕጋውያን ኣይኮኑን ማለት እዮም ፖሊስ ተመልሲሎም وحقاوين يكون $50,000 كده زي سراغ خون الله اي ازارونا خوي خواتك نغركم زي قبل بيا زول سبكال اسكن حد تعرف لك نوتو سمعني ببعدا نزارب مو جايس ببعدا نزارب ازاربنا ما حد زي زاربنا جيم اوفر اوكي تزارب እሺ ብራዘር ታሎ መሲልካ ዞም ሰባት እዚኦም ተረዲካን ሕጋውያን አይኮኑም እስካና 100% ማለት ይተኸፈለ ተኸፊል ተዋጽ ገንዘብ አለላዋ ይخطف ሕጅ ኮይና ተሪፋ ዛማና ሓውና ቅብላጸን ዝሓዋ አሚን ብራዘር ማለት ምስ በዓል ጆርጆ ተዛራሪብካ ድምጽ ኮይንካ ብኸመይ ከምዛ ናይ ግብጪ ኣብ ውድ ሰዓት ብትዊተር ሪኻለዲ ድፍታሕ ጉዳይ ተዘይ ኮይኑ ብሰል ድመጽ ፍታሕ ወላ ሓደ ነገር የለን ዝኻሩዶ ነገር ተረዲካን ትሪም ጄን ፓርኪንግ ሮማናሎ ወላ ሕጂውን ወሪድ ለናይ ኩለን ቆልዑ አና ዘራብካ ለትራንስፈር ተተገበራ خታይ ወሕስነተን ድወስደለን አካል የለን እስካና ጋወይና ተሪፋ ሕጂዚያ ድምጽ ሙኻን ጥራ ካላ ፍታሕ ወላ ሓንቲ ትመጽ ነገር የለን ንሰውን ከማይ እንድብላ ደለዋካ ንሰውን ከማይ እንድብላ ገንዘብ አይደልን ኢለና በራቦ ሕጂ ተወሳኽ ስማን ብራዘር አወላ ተዛረባ በለንሰን ጭጭጭ በላ ነይ አው ወነን ከመይ ጭጭ ክብላ ደይኮና ተረዲካኒ አቡ ሕስቦታ ይኮና እንደሎ አዜን እስር ቤት እንደሎ ብራዘር ፖሊስ ሞጽወን ገለመጽወን ስማዕኒ ሚላ ዓርከ አጃብያ ድባህል ቦታ አነ ይፈልጠ ተረዲካ ካው አውን የረ ቅድሚ ሕጂ አነ ተረዲካ ቅድሚ ሕጂ ሕጂ ጋይስ ፍታሕ ክነና ድየሉ ንኽእል ሰባት ክንኡቲና ሰብ ክንቄሪና እትዮም ድምፂ ዝሃብኩም ጌም ኦቨር ተቋፀሮምባ ነታ ሚሊ እንታይ ግበር መሲልካ ነታ ጓል ማልሱ እትዋ
من تتملي حوامينا عنده خليفنا يا مسي زارب معدلنا هبو هو تيم تزاربكم نتيم تزاربوا كنا دايوم بوتا قدفلهم بتاعت سبات لكم ونريتهم قلت تقولوا ريتو ناي بزح تسمع خاي صبو يا تايدي مسي من لا عارف يورد انا بقى خلاص زارب ابدا اوكي يا تيم تزاربكم تحت وردوا على حساب كنا وقتنا ترلن يا نقولنا يا تحت وين تاب نقول تيم تزاربنا تيم دي تزاربوا خاني ندي مالتي بعنا نورد بحد تيم تزاربنا تو سبات حوامينا انا بخيا እሺ ሕጂ ታይዲ መሲልካ ትገንዘብ ገለ ዝበሃል ነገር የለን ናይዚኦም ሲ 50 ሺህ ተባሂሎም ነይሮም ተረዲጋ ነዊሕ ኣዋርሕ ኮይኑ ብዙሓት ሰባት ሞይቶሞም እዮም ተረኺቦም እዮም ኣብኡ ይንስኣር እውን ከይድዎም ነይሩ እዩ ተረዲካ ከይዶም ኣትዮም ነይሮም እዮም ፈትሾሞ ነይሮም እዮም ሕጂ እቶም ፖላይስ ወላ ኩሉ ኣብ ሊብያ ድረስ ብሊብያ ኢና መፂና ኩላትና ሕጊ ዝበሃል መንግስቲ የብሎም ናይ ሊብያ ትፈልጦ ያው ኩሉ ፖሊሲ እዚኦም ፖሊስና ኢሎም እንዳኣስሩኻ እሶም መሻርሶም ገንዘቦም ቅበልሎም ክንደይ ሰብ ኣለዎም እሶም ገንዘቦም ወርሕ ስለዚ ሕጂ ገንዘብ ሰሊድካ ገለ እኮ ነዚያን ክወፃ ይክእላን እየን እዚአን ተኣምላኽ ይሓግዘን በቃ በዚ ዒድ ብለወሎ ገለ ገይሮም ገለ መፍትሒ እዮም ምስለ ተተኻኢሉ ነዚኦም በዓል ገሊኦም ክኸዱ ይኽእሉ ካልኣይካ እዚ ህዝቢ ዝናትና ህዝቢ ስማዓታ ዱል ህዝቢ ሰብ ኣብ ሊብያ ኣብ ብቲክቶክ ማሙና ብለካሉ ብቲክቶክ ፀሓፍሉና ብውሽጢ ኢሎም ፖስት ብሉ ኣለው ብናቶም መንገዲ ትመፁ ኣለኹም ሊብያ ነይበልዎ ኣይትምፅኡ ወላ ሓንቲ በቃ ለውጢ ትበሃል ይብሉ معاس زين معاس ياخذ متيهن جن نويح دي هنجيركن ويس عبد الغرب اب كفرة قدم اب كفرة مقداف اب السودان يمرو خفل دلو اب السودان كفيلهم جبتي يخور كاب جبتي حوا امينه تنح انا حتى له حنسى انا حتى له حنسى تنحني معاس متيهن زين حواتي معاس تبقيسكن نلبي غاب نرصا سلسته ورحنا بتناي ميتوي تجزات عاصينا صنحنا كرتورح خانا امز اسرو بيت زي ابزا غزازي اغيرنا خوللا بيلومنا بس اوكي كاب سودان سي ابز قربا اواني هن تبقيسكن من ليبيا مالتي لا كان نبقى ورح شدشتن هو درجة عمتنا غريبنا هنا عمد غيركن از ورح وتشان 25 تبقيسكن يركن هو እዚ ጉዳይ ዳሞ ሊብያ ሕማ እንኮለም ተበጊ አነ ነውሕ ዝገበርክን አው መስይል ነይሩ ዋልማዙ ዌልካም እንታይ ያለ ሓድሽ እንታይ እስከትዘው ኢሎም ፀኒሓ ማለት እዩ ነቶም ዘውፁ ገሊአን ዓመት ዝገበራ ገልና ካ 5 ወርሒ ገለ ዝገበርና ካብ ኢትዮጵያ ካብ ንወፅእ ማለት እዩ ኦኬ ፀኒሓ ሰራ ዋልማዙ መጽ ያለ ሓበሬታ ተምፀ ደው ኢሎም እንደ ፀኒሐ አታቲትና ደዋዊልና ክንምለሰክ ኢሎም ኣለውሞ ንፀበዮም ተደውሎምና ከዓ መልሲ ክሳብ ዝህቡና ማለት እዩ ኦኬ ፅቡቅ ያ ፅቡቅ ሕጂ እቲ ቦታ ሕጂ ኣብ ኢጃብያ ደም ደልውሶም ኢጃብያ እንድክንደልክን ይሕዋት ንሶ ያ ድሓንቲ እስር ቤት ፈሪጦም ኣለው ግን ሓታቲትና ደዋዊልና ክንምለሰክ ኢና ስለ ዝበሉኒ ብሓንሳብ ኮይና ሓፈሻውን ንፀበዮም ክሳብ ዝድውሉና ኦኬ እሺ በላ ብሩኽ ለይቲ ኣሕዋት ثانك يو يا دارغا بحد دارغا خبانا أوي أمينة دهاي جبر يا خامس عبد الجزا دهاي ميلي ميلي سهرم عن كمتسيا بزوغنا بقى سيلكم ابزر لنا بقى خيرنا لو مريرنا هجرنا من لاس حشنا توادي خندق جزء سب كل طفيو طفا مطفو سيل كذا طافي خم طفاحش كذا حيش بقى ثانك يو حوا امينه ثانك يو ماي براذر تم عجز مصحم ببحد تزاربوا بزياده ግን ጽቡቕ ኢንፎርሜሽን ዘለኩምን ኣብቲ መፍትሕ ትብልዎ ከዓ ካብቲ ክዝረብ ፀንሐ ወፃኢ እንተ ኮይኑ ማለት ሓደ ዓይነት ተኮይኑ ግን ወላ ኣንቲ ክድገም ጥራሕ ኣነ እንታይ በልኩ ነዘን ሰብ ዚአን ንሁለን ማለት እዩ ሸር ንበለን ኩሉ ነገር ማለት እዩ ተረዲኻኒ ምናልባት ምዝ ናይ ኢጅፕትን ክሳይድ ገብሮ ደሎ ሰለማት ሰልፊ ምስኡ ለኪምና ምስ ናይ ሊብያ ከዓኒ ምስኡ ሓዊስካ ኣብ ክልቲኡ ፍታሕ ከም ዝርከብ ተረዲኻኒ ምስኡ እንተተለከማ እምበር ኣብ ኩሉ ሃገር ሕጂ ምዝ ናይ ኢጅፕትን ሰለማት ሰልፊ ይግበር ኣሎ እዚአን ከዓኒ ስለዘይተረኣያ ስለዘይተሰምዓ ግን እቲ ናይ ሊብያ ዳርጋ ሸለል ተኣዚሉ ይደለ ብዝቀረበ እዋን ማለት እዩ ብፍላይ ምስቲ ናይ ዓቀ ሰላም ዝነበሩ ቅድሚ ሕጂ ኣብኡ እቲ ህዝብና ወጊኑ ኢሉስ በቃ ሸለል እዩ ዘሎ ነይሩ
ሕጂ ግን ዘን ሰብ ዜን ከምዜን ኣጋጢሙ ኣሎ ገሊአን ከኣለዋ ይህልዋ ኾነ ደይተፈልጣ ሓወይ ኣብዚ ሻውል ገለ ዝብል ዘሎ ወዲ ኣብ ታሕቲ ሰሓቦ እንታይ እስክብላ ኣለኹ ውፃእኩም ይኽእል ገለ ብላ ኣሎ ሞ ኣበይ ቦታ ከም ዘለኻ ነው ንሓቶ ማለት ኣበላ ሓደ እስከ ፀሓፍ መኒ ሓደ ፀሓፍ ብራዘረ ዝሕበ ኣለኹም ኢሉ ንሓንግደኩም ሰደሉ ኣለኹም ሰላም ሰላም ኢሉ ኩላትኩም ዌልካም ሕልና ሓወይ ዌልካም እንዲያም ትመፁ ዘለኹም ተሃይኩም ሃቡ ያ እዚ ሶሉሽን እዚ ናይ ባሓቂ ዋላ ሶሉሽን ድሕር ብትክክል ሰላም እግዚኣብሔር ኣምላኽ ምስ ኩላትክን ይኹን ኩላትክን በብሃይማኖትክን ዋላ ኣስላም ተለኽን ዋላ ፕሮቴስታንት ዝኾነ ሃይማኖት ኩና እግዚኣብሔር ኣምላኽ ምሳኽን ይኹን ብሰላም እንተጥዒሙ እንተሓሲሙ ኣብ ዘለናዮ ሃገር ብሰላም ኣብፅሕክን ብተወሳኺ ግን ከምዚ እንዳገበርና ሕጂ ንዓይ ኣለኒ ወዲ ሓፍቲ ኣለኒ ማዕበል ክሳብ ነፅፍ ዶ ማዕበል ክሳብ ዘዕርፍ ኢሉ ኮፍ ኢሉ እቲ ገንዘብ ተዋፂኡ ስድራ ቤት ምሎ ኣዋፂና ኣሉ ተቐሪቡሎ 4,000 ገለመለ ገለ በፂሑ ከምቲ ንትና ድመፃንሉ ይኮነን ሕጂ ከምዚ እንዳገበርካ ደቂ ሓፍትና ውፂና ደቂ ሓውና ውፂና ብድሕሪ ከማን መቐፃሊ ስለ ዘይተርፍ ከምዚ ዓንቲ ወይ ኣብ ላዕሊ ዝነበረ ተዛረባ ከምናቱ ዓይነት ርእይቶ ኣለኒ ዝኾነ ሶሉሽን ክንሰርሕ ኣለና እዚ መፍትሒ እዚ ንመፍተቱ እዩ ከማን ፋሽስታዊ ስርዓት ከምዚ ጌርና እንታሽሙ ክንገብር ከለና ሕጂ ኣብ ከምዚ ፎክሴራ ካብ ንገብር ብኸመይ ፋሽስታዊ ስርዓት ብኩሉ ነገር ኣብ ኤምባሲ ሸጦ ሓሽሽ ኣሎ ኣብ ጁባ ዝሰረዶ ብዙሕ ናይ ካብ ስፔኮር ዝሰርቆ ንብረት ኣሎ ንዑ ብምቅፃል ገለመለ ብትክክል ሰላማዊ ሰልፍና ከነፍልጦ ኣለና ሕጂ ከምዚ ብምግባር ጥራይና ህዝቢ ኤርትራ ከም ዓሌት ክንቅፅል ንኽእል ዳ እምበር ደድ ተወልደ ንስደት እንዳሰጋገርና ብጣዕሚ ክንቢ ሕጂ ንሰን ሕጂ ንዓን ሞራል እንታሽሙ ክገብረና ደሊና ዘን ኣሕዋትና ኣብ ኤሮጳ ግን ብጣዕሚ ጥዒምና ተደላደልና ገለመለ ደስ ዝብል ህይወት ከም ዘለና ኮይኑ ዝስማዕ ድሓን ሰላም እግዚኣብሔር ኣምላኽ እቲ ክንሞና ብኤሮጳ ትሬ ክንቲ ህይወት ከመይ ከም ዝኾነ ከምኡ ክብልና ከለዉ ንዓና ፀወታ መስለና ነይሩ ግን ብሰላም ምስ ኦሬዲ መንገዲ ስለ ዘለኽን ንስኽን ካብኡ ሓሊፉ ተሪፉ ግን ገና ዘይተበገስኩም ሰባት ክንብገስ ኢና ትብሉ ሰባት እንድሕር ሃሊኹም ናፅነት ስለ ዝቐረበት ናፅነት ናይ ህዝቢ ኤርትራ ኣብ ዘለኹም መፅንሑ ኣብ ደለኹም መፅንሑ እዚ ብሕጂ ኤምባሲ ኤርትራ ሙሉ ኣፍሪቃ ሓሽሽ ከም ድሸይጥ ብዙሕ ታሽም ካምፔን ንሰርሕ ኣለና ኣብ ደለኹም ጥራይ ፅንሑ ናብ ሃገርና ተሓጅና ክንምለስ ኢና ኩላትና ንዓኽን ግን እግዚኣብሔር ኣምላኽ ምስኽን ይኹን እቲ ክሕገዝ ዝግባእካ ነብዓቕመይ ክሕግዝ ዝኽእል ማይክ ፍሪ ካልኦት ተዛረቡ ሬዳን ስለ ኣብ መንገዲ ስለ ዘለዋ እየ የምፃእ ተኣሲረን ትብሉ ለኹ ኣጃብያ ዝበሃል እስር ቤት ተኣሲረን ኣለዋ ይሕዋት ከምኡ ኢሎም ፅሑፍ ስለ ዘለዎ እዚ ሻውል መዛርቡ ሓንሳ ሻውል ተዛረብ ቦታ ኣለዉ ኣብ ኣልጃብያ ኣለዋ ሻውል ቀላስ ብውሽጢ ተውኒ ከውፅኦም ይኽእል እዩ ብኸመይ ማለት እዩ ብራዘረይ ንሓደ ሰብ ምክንያቱ ዋሳብ ናትካ ስደደልና ሞኒ ብሓፈሻዊ ኣብ ዘለኹም ካ ብመልኣኹም ክትብልዎ ኣለኩም ኦኬ ዋሳብ ክሰጥልኩ ብውሽጢ ተውኒ ክወፅእ ዝኽእል ከውፅኦ ይኽእል ኦኬ እቲ ኣድረስ ናተን ግን ከገድሰካ እዩ ኣበይ ከም ዘለዋ ቦታ ገለመለ ኩሉ ነገር ሰምንሎም ንሰማዓካ ኣለና ንሰማዓካ ኣለና ኣነ ትራብሎስ ኣለኹ ትራብሎስ ኣለኹ ስንካ ኣልጃብያ ኣለዋ ግን እቲ ኣድረስ ከድልየካ እዩ ታሽሙ ሙና ሓንሳብ ሙና ሓወይ ኣብዛ ዝብደካ ዘሎ ሻውል ይብልካ ዘሎ ድኾን ፅብቕቲ እያ ፅብቕቲ እያ እዛ ዛረባ ዘሎ ሻውል ከማን ክልተ እያ እሱም እዘን ኣሕዋትና ዘለዎ ቤት ማእሰርቲ ብውሽጢ ዋትሳፕ ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ኢሉ ኣሎ ኣነ ንባዕለይ ክፅሕፈልካ ብውሽጢ ዋትሳፕ ክሰደለ ኢኻ ኣድረሰን ናተን ከዓኒ ክትረኽቦ ኢኻ ብዙሕ ፈለው ባክ ኢለካ ኣለኹ ሻውል ሓወይ በቃ ወላ ኩላትና ዘለና ካባኻ ኣብ ዓድሊ እስታይ ስደደለ ኢኻ ናምበር ስደደለ ናተይ ሰደልከ ውሽጢ ንራኸብ ሞ ንዘራረብ ኢና ተማም ንዓይከም ፈሎ በለኒ ሞኒ ዘራረብ ኢና ቴሌፎን ስለደለይ ብዋትሳፕ ክድውለልከ ንተሓጋገዝ ኣሕዋት ዝኾነ ግን ሪሊ ካምሽ ሪሊ ካ እንታይ እስከሚል ሓወይ ኣብዞም ኣብ ታሕቲ ዘለዉ ቪድዮ ክፈት ብሎ እንድሕር ዝከኣልቲ ኮይኑ ቪድዮ ክትከፍት ትኽእል ዲኻ ብራዘረይ ትኽእልዶም ምክንያቱ ሓበሬታ ናይ ታሕቲ ከምኡ ብሎ ብምዛሕትኦም ከምዚ ክሕግዝ እየ ትብል ዘለካ ሰብሲ እንድሕር ብርግፅ ኮይኑስ ግን ጋታ ሽሙ ክወትወካ ክኽእል እዩ
دعم تعيش من قبر تعيش من قبر وشت مش نرغبه بوشت رخيبنا دفنيهم ملي ملي جايز حنت زيهم نزارب صنيح حق الزخيل سبيل حنا بخلو برد وسرو خلينا انا اقرك حنت زي انت عايش من قبر مو نحبه بتعرف نزارب بزعبه هيوت اننا نزارب زلنا بزعبه حدا هيوت تغينخا حلافነት كوسد زخل سب نبعلون كحتت زخل سب خونا له منيات بزعبه حدا هيوتنا نزارب زلنا مالتي نحنا مغنياتو اينفلطنينا اوف كورس كوصاني خلو زي خل جن 3 4 سبات حلافነት كوسدو لا نزا غداي زخلو غيرنا مسو خراخو زخلو بوغيرم كان عن حجزون زخلو جن سيراس نجر سلازغونه بزعبه هيوت سلازغونه سيراس سلازغونه تم سبات مسوس تراخبو قال سبات لا حدا بتيك توك سي زغونه سب اكونت غير ولا ما تصد لايك بسلاز خل بزعبه حدا هيوت اسك حنساب من لحوي نزنا والدك حتى انا مالتي نمبركن اللي بياخد سدالنا تخلادو بوش تطرحنا نو غورمام بوش حبايب ببتارا تزارو ببتارا احوات نمبركن تسدالنا تخلادو عدل هاونا بنشو تسدلكم خلنا بقى انا عيم فولو بلاني بوشت انا نمبركن سدالين مالبات تم سباتكم زبلوني نوص امنا زبلون تم ساعات عن زفلطم كل انتدولهم لي نمبركن دحيتم نمبركن زي بلي مبنتك رخبك نخلاني نمبركن سدالين عي بوشتي فولو بلاني فولو بلنمو انا خاب قول نخلو خذ قداي زي معرب على كتاتدي سخانه عفلو بلني اوكي ملي فولو لك الله فولو باك ملسلي كان عايز حتى نشاول حطتات اني حنسا بحد نقول كلها قال مامان حلنان ومامون ثلاثتهم نزا قداي زيا بوشت رخيبكم تاشم غبرو نزود نزحونا خوصني خلي زبزلن نعاتن مالتي هو انا فولو يلي له نشاول فولو يلنا لنا بقى ثلاثتهم نزا قداي ولا بجروباتكم بواتساب جروباتكم نعاتن نزحونا اب جروبيتكم زلو بوتان اسخا ناتو ادرس كامل ادرس مالتي مغنياتو اب تيك توك سلازمص كنفلط سلازي نخل مغنياتو اتي تسناي انا نغرك حنس ازاربنا تسناي مغبارو صبو اندي وكابت كستاي تبغيس حجنتاي دلنا دلو تا غداي مت نغرنا يو بقى انا خوتينه يلوس نزا غداي تعجوا جماعه هنا اظنكم في الورد حجي صنعت هنغبرينا شاول عقل غبر مشاول كنرابينا كندولولينا باكال مالتي ولا فيس تايم ترديهاني كوصاني سلاز بزلو بقى بور نعور هيبنا وساينا بتاي زي نا 20 شوحاتن دق نسيو ناي هيوت حتى ملكت لزهونه يس نحنا ذاتو ايا مغنياتس ترترنا غلا ديكوناس كم سبع بسرحون بزعبه هيوت تتطرطر كون حنا اصل ديكونه عبد زخونه ነገር كمان زي طقم ገንዘብ ክትወሃብ ሲ ሁሉ ግዜስ አግሪመንት ዘሎ حلافነት ዘሎ ተሰርሕ ጌማ ከም ዘይ ታሽማ ሕጂ ታሽሙር ይኮነ ኣብ ቲክቶክ አካውንት ክትከፍት ከለኻ ዩዘር ድብል ሽማሉ እቲ ቁጽሪ ማለት ምስ ኢሜይል ካርክባሎ ሕጂ ዝኮነ ሰብ መሲብ ቲክቶክ ተغيره ተኸለ حلنا ናተይ ረእዮ ትረኸበ ይትፈልነኻ ተغيره زي ኣብ ቲክቶክ ሲ دلايك نعرف نقرأك ود حبوي التنات كا يوزر مجمرتا ذهبوا خاشم ولا حشح جزي حلنا حجين عقيري حلنا صحيفه زلو التنات كا يوزر جن بتنات كا ايميل تصحيفه زلو حجي زخونه نجر سب جيرو اب تيك توك بتا زخدا يتفل كلا موبايل كا مس تيك توك كونكشن الله تا موبايل كا سخا داونلود جبر كلا موبايل مس تيك توك ركب الله بيني تليفون داونلود كم جبر كاو يفوت يوم تيك توك دخون نجر ndحدا ماشي بتا موبايل حنقو خولين حجي كمزي لهم خمس شاول دبدل بقول حلنا حوا ابزي انت حجي انا نسخرين مخاخر مودحن ساموس نحنا ود حبي لبام كن نسخ شاول هيبنا زور بمنقد ግን حانت تاشموس لي كونت حانت صبغت منقد ስለዝኾን شاول حوي تليفون بوشتي انم كسدلك حج صحفلك يا مسوردكو اسخام صحفلي ابزيا مانزر تبل زلخن سمعنا حلنا زاربون شاول حنسا اوكي غابا انت دوريتك حنسا برازر زين زنوات بابا عمشه باب ثلاثه غير هوصن قال كاب تراولس مساتوا سالسي اكل غور بدت ولكم حوالا او يدخفل بوش ترهبن بزياده بوش ترهبن نمبر كسدلكم اوكي ما فلم ملسلنا مبرازري فعو نحن تعمل باك نسدلك نمبرنك اوالي بقى حجكم حواتي يسمعوا لكم اسخن كان نمبركم سدالنا بوشتي فولو نمبركن سدالي مو دهن نشاول ترهبت فولو بلو فولو كوصكني ملي عين التعوف ما اسنبل تاش من قبل تليفون من ساعتن ناب حلنا ناب ود ناب مامون
ናብ ጓል ክስተን መጀመርያ ናብኣቶም ሰዲዶም እሳቶም በዓሎም ተጉዳይ ክሕዝዎም እንቲ ምክንያቱ ናብ ዝኾነ ሰብ ቴሌፎን ናይ ስደዳ ምክንያቱ ሓደ ግዜ ንፅቦ ነገር ብኸማ ኣብካዮ ማዓንቶ ብዙሓት ሰባት ሃይክብልዎ ንኽእሉ እዮም ክጎድዎ ንሴፍቲ ቪድዮ ቆኢልኩም ንሴፍቲ ሓንቲ ወይ ዋይ ብውሽጢ እንዲልሱ ንዕኡ ዘይመስለዝራኸቡ ተገንባ የለን ሕጂ ታብታብ እንዳገበርና እትዮም ንዓኒ ብደካ ንሚሊ ንወድማሞ ዝብል ዘሎ ኣብ ላዕሊ ዘሎ ንሕልና ንጓል ማእዙ ትብል ዘላ ካብዚኣቶም ወፃኢ ንካልእ ሰብ ብውሽጢ ቴሌፎን ክናይ ትስደዳ ማለት እዩ ምክንያቱ ንዓኻትኩም ንሴፍቲ ፅቡቅ እዩ ካብቶም ተዋሂቦም ዘለዉ ሰባት ካብኡ ወፃኢ ንዝኾነ ቴሌፎን ክናይ ትሃባ ብውሽጢ ሕዚ ቴሌፎን ክሰደለይ ንስኽን ከዓ ቴሌፎን ብውሽጢ ስደዳለይ ታኪሙ ንገብር ኣብዚኣ ሓጋጊዝና ታኪሙ ናይ ሰለስቴና ሓላፍነት ገዛ ሳብታ መወዳእታ ጉዳይ ከዓ ሰው ብሓላፍነት ክንዋፅእ ኣለና ታንኪዩ ሕልና ሓዊ ዛቱ ወይ ንውሕስነት ሰላም እንታይ እስኪ ሕዋት መስሉ ሓንሳሞ ብራዘር እዚ ሓውና ከውፅእ ንኽእል እየ ሓላፍነት ክስከም ይኽእል እየ ይብለኩም ኣሎ ምክንያቱ ከዓ እንድሕር ልዕሊ ዓቕመን ፅባሓንኩ ከዓ ዝሓተን ገንዘብ እንድሕራ ኮይኑ ከዓ ከቢድ እዩ ተንሰባዘይ መጀመርያ በየ ኣለዋ ሚሊ ባዕላ ከዓ ዝያዳ ትፈልጦ ስለዚ ኣሕሊፍካ ንምሃብ ማለት ሰብዚ ዓዲል ሰምሳሪ ፍለጥዎ ወላ ሓውን ኣይኹን ዳምበር ዓዲል ሰምሳሪ ገንዘብ እዩ ዝገድሶ ኣብ ትራውል መፅን ክኸፍላ ኢልኩም ዝኸበደ ብራዘረይ ምልጣጥ ገለ ይኮነን ብውሽጢ እኳ ክንረኽቦ ኢና ንሓደ ሰብ ብክንደይ ከም ዝኾነ እኳ ክንሓትት ኢና ስልና ይኮናኸቦት ነርኩም ሰንበብ ቀን ምርካብ ንዑኸ ኣየገድስን ድሕረ ሰብ መፅናዓቲ ገይሩ ሚሊ እኳ ኢሉ ወይ መፅናዓቲ ገይርኩም ድሕረ ተኣትው ትኮይኑ ፅባሓን ውሕስን ዝረኽባሉ ክኸውን ኣሎ ድሕሪ ኣብኡ ኣትየን ካልኣይ ግዜውን ድሕሪ ዝኸፈ ሽግር ዝገጥም ድሕሪ ሃልሲ ፅቡቅ ኣይኮነን